سجاد حسین یک بچه خوب و هر روز مصروف کارای خو استه و کل خانه از او خیلی خوش، چرا که سجاد حسین یک بچه خوش اخلاق و همیشه قد بیخی یک خوی خوب و از خوش اخلاقی شی هر رفیق از او خیلی قانع استه و همیشه تورای از او را دقیق گوش منه. سجاد حسین یک بچه غریب، شیرینی خوری شی 3 سال پیش شده، لیکن از خرج برج زمانه توی خو را گرفته نمی‌تنه، چرا که بیوس و او قس روپی ندره که کټه توی بیگره. سیاسرون خانواری به شمول آبه داماد و سیاسر صمدعلی قانع نیه. قنجغه سیاسرون همسایه همیشه کال ما کال مونه و موگیه که توی تا که د توی خانه نشونه هیچ نموشه، چرا که توی مردم ره خورده باید که از دیگا کده زیاد باشه، کم نه. ما موگیم که میوه هم بیری. د ای زمان هر کار د جوغ پیش موره. سجاد یعنی داماد شو روز زحمت مونه که ورای وس خو توی خو را بیگره، چرا یک کټه ذمه‌داری خانه د گردون شی استه. از یک داور سیاسرو ای مشکلات را جور کده، اگرچه کوشش مونه که کم بودجه جمع کنه تا که امو توی خو را سرشته شی کنه، لیکن تمام سیاسرو موگه تا که توی از دل مو نشنه، سه چار رقم خوراک که نباشه پای خو هم نمیلی. گاه یک سادگی بود که هر رقم مرتکو موگفت که توی مصرف شی کم شونه، مو قانع بودی. از سادگی بود یا از هوشیاری، قد سیال بربر سیالی نکنی، د پیش سیالو خجیل موشی. مو د داماد غرض ندره که بچه روپی دره یا ندره. اگر مو توی را خرج برج شی از دیگا کم بیگری، بیخی د از مو میخنده. هر رقم موشه داماد خرج کنه، مو غرض ندره. لیکن از منه خاتونو آقای کټه که عمه داماد موشه، از دیگه خاتونو کده یک فکر خوب دره و د ازی رسم رواج دنیا خوب بلده و از خامیا خوبیای رواج خوب موفامه. چمن علی آته داماد از دیست اضافه خرچی دیست د گوشه و قنجغه رفیق خو صمدعلی برای ریشه‌کنی ازی رقم رواجا کوشش مونه قد ارباب عاقل شیشته بیخ‌کنی ازی رواج کنه و سیاسرو ره هم قانع کنه. اینمی ضد خاتونو استه که سجاد وری بچه تا بال بیخواه تویه. اگر سیاسرو سیالدرگی خو ره ایله نکنه، سجاد وری بچه زیاده که بیخواه تو مومنه و مویای سر شی سفید موشه. بیننده‌ها، موری مینگرنی که خانواری سجاد حسین ای توی را چطور سرشته مونه. خوب شد که آمدی. ما شمو ره قد چند نفرای دیگه کویک دادم که هم سررشته توی بچه ره بیدی. شاید او هم بایه. ارباب لالای ره هم کویک دم که خوب سرخلاص استه. کدام کدام دو ره بیگرم ما؟ بیخی توری از مو چرمگی وری ناشل شده. چی توری از مو، چی پشقلی بوز. برخونده چطور هستین؟ مونگی مونگی چی که تروش گرفته؟ گمانی مایه میمو خوشتون امایه. نه لالی، او تو توره نیه. ما ده چورتی بچه خو استم. بچه ما چند سال شده شیرین‌خوری کده، لیکن سیاسر خو خرج برج زیاد توی نمی‌تنه. چی رقم توی که دست شمو گروسته؟ کی موگه کټه توی بیگرید؟ دم ورا وس میگره توی را. او که ده چل موشه، ده زور نموشه. او لالی، ما قد بچه خو همی قصد درم، لیکن سیاسرو هزار کله شگ آواز بروشه. بیخی هم توی ره پیش چیم ما بد کده. برخونده سیاسرو تو ره قدر سست گیر کده. اگر ما ره اجازه بیدی، ما قد ازنا توره میگم. اونا شکر آدم استه. اول تلخ بگی، پا شیرین موشه. هم توره خوب شی بگیر، دیگه ایش ایله کن. پرسان نکو لالی، کلو شی خواننده شده، بازم رسم بیجای ره تشویق مونه، بیخی حیف آدم مایه. ای آدم سرخلاص، قربان آدم شنه. چطور توره چم رسوم میگه؟ اگر امیتر خرج بر زیاد کده باری، شاید چند سال مردم دست از توی بیگره. نه نه برخونده، مو ای ریزه ریزه کارا ره بر سر خو گران گرفته. اگر مو کسی از رو یک جای شده، ولی هم زیر مسائل توره بگی، به خدای کار سخت نیه. فاها نه برخونده، ما خو خو بادش کدم. تو ره دانم خدای تو. هر توی موشه، هر کدام از یک قدم پیرون خو موره. اینا هیچ کارش نه. برخونده توخ ما ده خانه. امی هر مسائل زیر بحث بیارم، کت کیچه ریزه و قناعت بیدم، مسئله حل استه. کاش که ما مستوری خانه می داشتم که وطن ما گل گلزار بود. آج که ده خانه روی خو دیدم که دوره مردم نکید. کسایی که روپی دروا می‌تنه شما خواهید. والله هم تو بچه که سرشته هسته، تو ما ره سم کو، ما قد ازنا توره میگم. تو کنی سم نشنی قد ازنا. خو لالی، امی هر کار توی ده ذمه شما، اما رقم که دل شم می‌خوایه، چمرس کو ده سر از وا. ای خیر کنی. خو خو، امی کار رم بلدی تسو کنم. خود تو بیخی حیران بومنی. تو مارم چه بودیست مگیه؟ ای خیر کنی. خوش آمدید آقای. خوبین؟ خانه ریزه کته خوبه؟ شما چطورین؟ خوب هستم. اره آقای، شکر جور استی. شما چطورین؟ ده دل مایه که بخیر بلده کارای توی مور خوی کدین و کارای توی ره سامو کدین یا منده؟ اره اره آقای، ام ریزه ریزه کارای سامو شده و کیته کیته شی اموتر منده. او آقای، چکه قد لالی ما کارای توی ره سامو نمونیم که ضرورت از مو اید نشنه. ای قدر جوب جرگ شم آدم سرگردونه. یکی داما دوری خاتون صمد لالی نکو. مرتیکه نه کار سیاه سرو چیز کن. شکر خواننده استن، کار از دل کنن. راست میگی آقای. مردم باید که بینگرنه چقدر توی گفته. شوق قیمت نداره. راست میگی آقای، مو توی توی گفته شنه، نه که گو. مر توخ کو بچه از بار پیسه ری کده که بلدی برا خو توی غټ گرفتون. آقای بابا دمی توی بچه خو چند پیسه مصرف کدی؟ توی رم نامی خدا ده توی خانه گرفته بودی. ایدا خیشی دمزی ناچیز تویش 5 لک مصرف شده، 20,000 کرایه توی خانه، باقی شی چاول، گوشت و زرده. والله خوب بوده، کم مصرف شده. اگر بچه از ما توی شونه، ما کولی خو یک طرفه سر کنیم. ایکه داماد، دوره سیاه سروی فضول خرچ نکو. کوشش کو که خرچ تو کمتر شنه. دزی گیرانی خود خو تای قرض گم نکو. ای آقا، چیم شی بال نموشه که مو توی قس غټ میگیریم. ایتر روزا یک دفعه مایه، تا دیگه توی کی زنده کی مرده. توخ کو آقای، ما خبر درم که تو قد لالی مو قس روپی ټول نکدین که توی ره غټ بیگرین. پس قرض دیده خاد کدین. توی ره گه پیسه قرض گرفتین، پس یک ماه بعد توخ کن کی دم دروازه روپی تلبستو بایه. چی کار کنین؟ ای ناچم دزی مجلس از مو کی کوی کده؟ مو هر توره بگی، از یک نقص برونه. ای کار یک سیاه سر خواننده یا ناخواننده غرض نداره. ای تعلق ده فکر و وجدان آدم تعلق داره. ما اوتر ناخواننده رم دیدم که از دا خواننده خوبتر استه و یک دونو کارا ره خیلی زود سامو مونه. یا الله، او ایکه داماد، هم سیاه سرو ده خانه تو خورده. ما یار گفتم که قدر آشوب نکید، یا قانع نشد. چه بونی که نه، تو ره از مجلس بر کنم. تو بزو پیدا کدین؟ یا هم قد از ما اخره خورده. اولا مردم قد از یا گرده تر قصد بایی غید ننه. ای یک عالم خواننده سرخلاص استه. مثل که کور گوسپا کرکر رامه. ما شمو پیشم قد از یا قل قل کدم. مردو تیز پس منده.